چرا آوازه دروازه وای میکنید؟ برای چی تیز باور میکنیم؟ زود باور هستیم. ساده نه، زود باور میکنیم. به هنگامه به افسانه، چون که ان همین جدم سطحی پستی معرفت ناکی و بیسوادی است. این اول، دیگر چی خرافات. سالی بود که در شهر دوشنبه در یک شبانه روز 280 تن نان میپختیم، مردم را نمیرسید. در یکی از سفرها من بودم، معلومات دادن که در شهر دوشنبه 80 تن آرد مانده است. چیکار کنیم؟ من تمام این دولت آن دولت را پرسیده وای کردم، کسی کمک نکرد. یک تانه طلا داشتیم، من طلا را به آرد عوض کرده همون شبانه تشکیل کردم، با واسطه طیاره ها به دوشنبه آرد آوردم که مردم گرسنه نمانند. این کارا هنگام جویا همون طایفه مردمی هست که نه مسلمانیشون معلوم است نه دنیویتشون. در جهان اسلام در وقت عید و جشن‌ها، عید سعیدی رمضان و عید قربان، تمام نمود محصولات ها را تا 40% ارزان میکنند که بیشتر ثواب گیرند، ثواب بیشتر گیرند. و در ما برعکس، تاجرها و یای ما خدا میگه که هر چی زودتر جشن بگیم که عید سعید فطر و قربان بیاد و نرخ ورداران درآمدی بیشتر گیرند. اینا مسلمانی. یعنی مقاله همون گرس شد و دیگ جوشد. همه گونه بیماری های سیراتی در نتیجه رعایت نکردن قاعده های بهداشتی و تازگی پنهان می شود. پیش از همه سلامتی هر یک شخص در دست خودش است. بعد اون مرحله دیگر که گذشت، بعد دکتر را مراجعت میکنیم، دیگر میکنیم. و هر شخصی که خودش را نگاه میکند، عائله خودش را تازه آزاده نگاه میکند، با یگان کسل گرفتار نمیشه. هموطنان عزیز، اگر شما خواهشی گذشتن گرانی سر داشته باشید، اکا عبدالکریم در خدمتتونه. اکا عبدالکریم تقریبا ما طولی 4 ماه میشد که کار میکنم، یعنی رکلامش من میکنم تا حال یگان شکایت اومدی نیست و فکر میکنم که شما هم رفته بیاید ان شاءالله که شکایت نمیکنید. من به خاطر چیکار میکنید؟ رقم را ثبت میکنید و از نام کانال هم نو سلام میرسونید. ان شاءالله که به خواست خداوند ساق سلامت رفته میآید. همیشه اکا عبدالکریم در خدمتتونه. عصب آرام باشد در عائله، زندگی خوب باشد، یک بریدن نان خاک باشد و آبی ورزاب، خانه و در کاشانه رو ببینید، جای زیست خوابا میبینید و چی احوال، سر لباس فرزندان هم میبینید. رکنهای شریعتی این را طلب میکنند که در عائله مشکلی نداشته باشید. خانه و در درست کن، شرایط زندگی فرزندان را بهتر کن، اسباب و انجام روزگاری خودت درست کن. هر یک عائله در ظرف 2-3 سال خانه کهنه و ویرانه دار از نو میکند، خانه میسازد، خانه درست. ببینیدتان از لحاظ شریعتی هم از لحاظ انسانگرایی آیا درست است که دختری به کمالات رسیده یا پسری که به بلاغت رسیده است در یک خانه خواب کنند؟ درست نیست. جای دست روشویی دارند، جای مواد غذایی را در کجا میمانند؟ بعد میگیم که کسلی‌های انفکسیونی پیدا میشه. مردم ما از جمله بانوان و زنان میتوانند مبلغ‌های صرف کرده خود را به این سمت روانه کرده شرایط زندگی خود و عائله‌شان را بهتر نمایند. برای خودتان زندگی وی کنید. چرا برای بیگانه پرست؟ چرا؟ کی را قهرمان دادند؟ یعنی همانهای ظاهر پرستی میکنند که خود را از دیگران بالا گذاشتند. فراموش کردی در نزد خداوند همه برابر هستند، هم شاه، هم گدا، هم زنی داملا، هم صاحبکار، همه برابر هستند. نمیپرسند که کی هستی، چیکار کردی. این سطح پستی معرفت ناکی را نشان میدهند. از ما مخصوصا از زنان وابستگی داره. صرفه سرشته کار باشید. خانه و درتان مردا را وی کنین، 1 سال نه، 2 سال، 3 سال، 4 سال بعد درست کنید، از نو سازید، شرایط زندگیتان را وی کنید. 4 سال عذاب میکشید، آینده جانتان راحت میکند. میراث هم مانده، یک چیز درست میراث میمونه با فرزندان خود. تاجیکستان هم میشه آباد، چرا نه؟ زیرا در برابر تربیت فرزندان و صرف اشتراک کاری در عائله
تازه و آزاده نگاه داشتن منزل زیست و بر رعایت قاعده‌های بهداشتی، عادت دادن اعضای خانواده از جمله کودکان و نورسان و نگاه داشتن سلامتی و تندرستی آنها پیش از همه وظیفه مادران و زنان میباشد. طوری که می‌دانید بی‌اعتنایی به مسائل تازگی یعنی رعایت نکردن طلبات بهداشتی یعنی هیگینه شخصی یا جمعیتی سبب اساسی پنجشوی هر گونه بیماری‌های صحتی به حساب می‌رود. خصوصا در شرایطی که اکثریت اهالی کشور ما در دیهات زندگی می‌کنند. بانوان و زنان ما باید به این مسئله اعتبار دائمی و توجه جدی ظاهر نمایند. روزهای آخر مردم سیاره را بیماری کرونا ویروس که یکی از نمودهای زکام میباشد به تهلکه انداخته است. طبق معلومات سازمان ملل متحد در جهان هر سال قریب 30 میلیون نفر آدمان تنها از بیماری ویروس نارسایی مسئولیت آدم یعنی اسپید به هلاکت میرسند. کی پروا دارد؟ کنی واکسینش را آزید برای چی تبابت نمیکنیم؟ کنی عالمان دنیا در کشور ما ففتی طبیعی آدمان در یک سال قریب 40-45 هزار نفر و در یک ماه تا 3.5 هزار نفر را تشکیل میکند. هر مریضی کلانسالی یا صدمه یا دیگر هر سال همین است. قریب 2-3 برابر پایان شد ففت. برای همین هم 2.4% اهالی هر سال زیاد شده ایستادیم. شکرانه در سالهای نزدیک به 10 میلیون میرسیم. لیکن باید دانست که در جهان طبق نشانده‌های رسمی تشکیلات عمومی جهانی تندرستی امروز 3 نمود ویروس زکام موسمی از جمله نمودهای A, B و C در گردش بوده. خطر نمودهای ذکر شده زکام نسبت به کرونا ویروس بیشتر است. هر سال در سیاره تا 3-5 میلیون نفر گرفتار شکل‌های میانه و وزنین زکام گردیده. از این شماره از 300 تا 600 هزار نفر آدمان فوت میکنند. 300 تا 600 هزار هر سال. در کشور ما سطح بیمارشوی با زکام سال 2018 تقریبا 372 هزار و سال 2019 374 هزار نفر را تشکیل کرده. از این شماره 2 سال ذکر شده 694 نفر فوتیده است که همگی 0.9% را تشکیل می‌دهند. 1% هم نیست. لیکن از همین بیماری گریپ هم در ما تلف میشه. لیکن در شهر اوخان جمهوری مردم چین قریب 15 میلیون نفر اهالی زندگی میکنند و همه سیریت شدندگان این 80,000. امروز علاقه در چین شماره بیمار شدگان و شماره و احسن با مردم قهرمان چین که یافتند توانستند تشکیل کردند صد راه این بیماری را گرفته ایستادند. میخوام تاکید نمایم که مردم ما نباید به تهلکه افتاده به سخن شخصان واهمه‌چی و هنگام طلب باور کنند، بلکه با معلوماتی که از طرف مقامات رسمی دولتی هر روز از طریق واسطه‌های اخبار عامه از جمله شبکه‌های تلویزیون و رادیو پیشنهاد می‌گردد تکیه نمایند. مردم ما روزهای از این هم سخت و وزین را از سر گذراندند. مثلا سالهای جنگ شهروندی یعنی سالهای 92-93 ساکنان ناحیه فرخار و میر سید علی حمدانی سابق ولایت کولاب که از جانب مخالفین برابری حزب تروریستی و اکستریمیستی نهضت اسلام در محاصره آذوقه یعنی اقتصادی قرار داشتند، از ناعلاجی به استعمال هر گونه گیاها و مواد آذوقه پس‌صفت مجبور شدند و به بیماری گلاتراب گرفتار گردیده هزارها نفر آنها تلف یافتند. یعنی حتی کنجاره را خوردن نیافتند. نان نبود. سبب گرفتار کسل شدن هم همین. کار حتی به جای رسیده بود که ما از کشورهای همسایه بیمارخانه های صحرایی آورده بیماران را در آنها جای کردیم و به طبابت فرا گرفتیم. یعنی در 2 ناحیه نه مکتب حتی باشگاه های صحرایی پر بودند. بعدا ما از همسایه از روسیه ازبکستان دعوت کرده هاسپیتال های صحرایی در مردم را جا کرد.
мардуми мо бояд дар хотир дошта бошанд ки давлат ва ҳукумати мамлакат барои ҳар гуна ҳолатҳои эҳтимолӣ захираи кофии маводи озуқаро дорад ва намегузорад ки аҳолии кишвар беозуқа ва доруворӣ монад. ман чандин сол боз таъкид мекунам ба мардум ки захираи ҳатмии маводи ғизоии дусоларо дошта бошед. ман дар назар дорам махсусан дар деҳот ҳаст намудҳои маводи ғизоие ки 2 сол нигоҳ дошта мешавад. ҳатто дар шаҳр лӯбиёгиҳоро дар банкҳо монда 2 сол зиёд меистад дар ҷои хушк. дар вақти зарурӣ истифода мебаред ва кишти такрорӣ барои чӣ маводи ғизоии худро таъмин кунем. шуда истодааст ғайри садҳо ҳазор тонна мо маводи ғизоӣ ба хориҷа содирот кардем. гӯшта дар ёвон дар ноҳия ёвон чанд тон? 900 тонн солона. 900 тонн? гов аз куҷо мебаред? гов аз фикр дорем ки аз республикаи қазоқистон, украина, беларусия ва як 20% дигар аз бозори дохилӣ харидорӣ мекунем. кор намешавад. талабот ҳаст бозор барои гӯшт. доим проблема мекунанд дар шаҳри душанбе. гуфтам ки ҳозир талабот аҳолиам зиёд шудагӣ, хеле ҷойвайш нест. ин аҳолиам зиёд шудагӣ, баъд сайёҳам бисёр омад. сайёҳа қариб 7-8 маротиба зиёдтар. онҳам истеъмол мекунанд ки ресторанҳо кор мекунанд, ошхонаҳо, чойхонаҳо. аз худатон бошад. талабот ба гӯшт вай сол ба сол зиёд мешавад. аҳолии мамлакат ҳам зиёд шуда истодааст. муваффақият. илова бар ин ҷаноби олӣ дар арафаи ҷашни 30-солагии истиқлолият дар ноҳияи Данғара корхонаи истеҳсол ва коргади гӯшти паррандаро амалӣ намоем. кайда? кай? 21 соли 2021. 2 сол пас чанд қадар? 5,5 тонн. 5,5 тонн. бошад. беҳамто сол 4000 тонна мебурад, ёвон. бас аст. агар шумо 5000 тонн, 5,5 тонн мана ёвон ин корхонаи бузургтарин аст. ино вай кунанд 4-5 тонн 40% импорта маҳкам мекунед. 40% ҳозира. газ аст. масалан баъд маҳсулоти босифат аз лиҳози бехатар ҷои кор сарчашмаи даромади буҷетҳои шаҳру ноҳия вай мешавад. технология биёрем вай мекунем. беҳамто ҳастам инҷа роҳбари ширкат. чанд қайси ҳисоб кардед то ҳозир? номода 2300 тонн ҷаноб. кам ку? то охир сол 3500 тонн мегзарад ҷаноб. 4000 гуфта будем боёд аст? ман фаромӯш накардам. бале ҷаноб. 4000? 4000 буд. по 500 тонн вай кардем. не ҳам ангарҳои иловагие ки мо аст то ҳозир ба итмом нарасидаш ба ҳамон хотир ҷаноб. дар вай нагзара ки душара ман бе инам тра ёрдам карда будам барои дастгирӣ кардан. бикун бозорро бигӣ. ҳасибша кай мегирӣ? ҳасиб ҳасибшам замин ҷудо шаҳад ҷаноб, вале ҳатман а то ҳоло замин ҷудо нашудааст ҷаноб. ноҳияро дада ёрдамаш кунед. ҳасиб мара вақташа ваъда карда бурда буданд ки мо канадский вай мекунем. технология ки знаменитӣ дар дунё аст, ҳамуна ворид мекунем. имкониятот васеъ аст. замин аст, замин проблема нест. 4000 тонна мерасонӣ. бинобар ин ба тамоми мардуми шарифи тоҷикистон аз ҷумла шумо ҳозирини гиромӣ муроҷиат мекунам ки ба ҷои бовар кардан ба ҳар гуна шахсони ҳангоматалаб ва харидории миқдори зиёди маҳсулоти хӯрокӣ ба қоидаҳои беҳдошти шахсӣ, тозагӣ ва озод нигоҳ доштани манзили зист, ҷои кор ва маҳалли истиқомати худ эътибори ҷиддӣ диҳанд. яъне гигиенаи шахсӣ ва ҷамъиятиро риоя карда. дар дунё нашудааст паҳлавону ё қаҳрамону ё ҷонмарде ки 10 рӯз ақалла дар хона истода фарзандонро тарбияву нигоҳубин карда бошад, ё як шаб хобашро паронаду сари гаҳвора шинад. канали мо дар сомонаи YouTube ҳамнаво обуна шав ва аз видеоҳои нав бохабар бош.